نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين وقال الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحبك يا سيدي يا نور الله السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ تعالیٰ نے سانو کیا تھی ہر نماز پیچھے دعا کریا کرو کہ اہدنا الصراط المستقیم یا اللہ سانو سیدھا رستہ دکھا یا اللہ سانو سیدھا رستہ دکھا یہ کوئی ہاتھی تھے بندے پاویں تو نیدے بنے تے پاویں ناف تو تھلے بنے تے پاویں ہاتھ چھڑ کے نماز پڑھے سب نو پڑھنی پیندی سورہ فاتحہ سارے فرقیاں وچ تے اسلام دے منن والے سب سورہ فاتحہ پڑھ دیں اسی اسلام نو ماننے ہاں اسی فرقہ نہیں گئے اسی فرقہ نہیں اسلام وچ فرقے نہیں گئے تے فرقے وچ اسلام نہیں اسلام وچ فرقے نہیں گئے اسلام اللہ ایک نبی ایک دین اسلام ایک اللہ ایک نبی ایک دین اسلام ایک الف تو یہ تئیں رب دی کلام ایک سبحان اللہ زیر زبر پیش شد مد آمک ہر چیز ایک ہے جی فرقیاں چ نہیں چیز ہے اسلام ہی چاہیے فرقے جڑے نے کوئی کسے نوں ماندا کوئی کسے نوں ماندا اسلام سب نوں ماندا تے سب نوں مناندا اسلام انبیاء نوں مناندا اسلام کتاباں نوں مناندا اسلام حضور صلی اللہ علیہ وسلم دے سارے صحابہ نوں مناندا اسلام حضور پاک صلی اللہ علیہ وسلم ساری آل نوں منواندا کہ سارے منو انہاں دی آل پاک نوں اسلام سارے اولیاء نوں مناندا اسلام کتاباں نوں مناندا اسلام قبر تے حشر مناندا تے جس فرقے چ کسے دے خلاف گل ہوے صحابہ دے خلاف ہوے فرقہ اہل بیت دے خلاف فرقہ اولی دے خلاف تے فرقہ انبیاء دے خلاف فرقہ تے جڑا سب دی محبت کرے او فرقہ نہیں او اسلام او کی ہے اسلام اسلام دے وچ اے حکم ہے کہ جسے نماز پڑھو پڑھاؤ کلیاں پڑھو تاں جے امام پڑھائے تاں سورہ فاتحہ ضرور پڑھو سورہ فاتحہ واجب ہے امام واسطے تے کلے بندے واسطے سورت فاتحہ شریف پڑھنی واجب ہے ایدی ہر آیت واجب ہے ایدے وچ رب نے فرمایا کہ تسی کہو اہدنا الصراط المستقیم یا اللہ سانو سیدھے رستے چلا کیڑا رستہ سیدھا رستہ اللہ نے فرمایا لوگوں پیچھے کنہ دے صراط الذین انعمت علیہم انہاں دے پیچھے لگ جاؤ جنہاں تے میں انعام کیتا ہے سبحان اللہ جنہاں تے میں انعام کیتا ہے تے اللہ تو کنہ دے انعام کیتا ہے تے جے رب نے دسیا نہ ہوندا تے رولا پے جانا سی جے رب نے دسیا نہ ہوندا کہ میں انعام کنہ دے کیتا ہے تے رولا پے جانا سی رب نے دسیا ایدی تشریح کیتی ہے سورۃ النساء آیت مقدسہ نمبر 69 پارہ پنجواں سورۃ چوتھی 71 نمبر آئے تھے 69 نمبر آئے تھے اللہ تعالیٰ فرماندا ہے وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ جڑا بندہ اطاعت کرے اللہ تعالیٰ دی
اطاعت کرے رسول کریم صلی اللہ علیہ وسلم دی، فاولائک مع الذین، اے بندے انہاں نال ہون گے، انعم علیہم جنہاں رب نے انعام کیتا ہے، او کون نے؟ النبیین، الصدیقین، الشہداء، الصالحین، چار انبیاء، صدیقین، شہداء، صالحین. ہن ایک بندہ ہاتھ چھڑ کے نماز پڑھتا ہے، کہندا یا اللہ صراط الذین انعمت علیہم، نبیاں دے قدماں تے چلا، صدیق اکبر دے نقشے قدم چلا، جناب مولا علی مشکل کشا دے نقشے قدم تے چلا، امام حسن حسین دے نقشے قدم چلا، امام حضرت امیر فاروق اعظم تے جناب عثمان غنی دے نقشے قدم تے چلا، تے سلام پھیر کے کسی دے خلاف بولے، قرآن پڑھے، نماز پڑھے، کی کیتا انہیں؟ ادھر کہہ رہے ہیں ایتھے بن کے کہ صراط الذین انعمت علیہم، یا اللہ انہاں دے اسی چلا جنہاں تو انعام کیتا، ولیاں دے، صدیقاں دے، شہیداں دے، تے تقریر کرن دے خلاف انہاں دے. انج کر کے نماز نیتی ہاتھ چھڈ کے تے صدیق اکبر دے خلاف گل، تے نال کہ صدیق اکبر نقشے قدم چلا، تو نیتے ہو ہاتھ منے تے امام حسین دے خلاف تقریر کیتی، نال کہ یار نقشے قدم چلا، نعرے جی تہ یاد بیٹھے پیچھے بیٹھے نا تہ یاد تھے کیا اللہم صلی علی محمد و علی آل محمد، تو نال امام حسین دے خلاف تقریر کیتی، یزید میں تقریر کیتی، تو نماز کی پڑھی تو ہے؟ نماز تو یزید درود نہیں بھیجا، یہ نہیں بنا اللہم صلی علی محمد و علی یزید، یہ تو نہیں کہنا، وہ تو کیا سی آل محمد. یہ آیت جی دس دی ہے کہ یہ جرا منو اسلام تے جرا نہ منو فرقہ. اسی اللہ لکھ لکھ شکر، اسی آیت ماننے ہیں، یہ ماننے ساری کو سارا قرآن ماننے ہیں، ٹوکو ان سے نہیں سی پڑھتے، ٹوکو ان سے نہیں، ٹوکو ان سے ٹوکو ان سمجھ دو، یہ جو پوچھتا کی ٹوکو ان سے، ٹوکو ان سے، ٹوکو ان سے نہیں پتا. اور ٹھہرو بابا جی، تانو پوچھے یہ سکھان سکھ جان گے نا فائدہ ہو جائے. ٹوکو ان سے پتا کی ہوتا ہے؟ ایک تین سات پندرہ بیس سو، ٹوکوئن جنہیں ٹوکوئن سے پڑھے نا دین دے، انہیں فرقے بناتے، بخاری بھی فرقے بناتے، ایک سال ہی بخاری نہیں پڑھی جا سکتی. اے استاد العلماء بیٹھے جی، استاد علماء دے استاد نے، اے بھی علماء دے استاد نے، میں شگردہ سارے دا ہے جی. یہ جڑے ٹوکوئن سے پڑھتے نا، وہ بچوں اپنے عقیدے سب خراب کر دیں. اسی پوری بخاری پڑھنے، پورا قرآن پڑھنے، اسی پورا قرآن ماننے ہیں، اسی اللہ ایک ماننے ہیں، نبی علیہ الصلوۃ والسلام آخری نبی ماننے ہیں، اسی رولے نہیں پہنتے، اسی وحدت دے قائل ہیں ایک پاس ہے. ادھر نہیں، ادھر جوا کھیل لیا، شراب پی لی، بھنگ پی لی، چرس پی لی، مڑ کے جناب علی ادری کر کے بہ گئے، تو مڑ کے کھادا تو ملنگا نعرے مارے اگ گئے. نہیں، اسی جناب علی کرم نماز نہیں چھڈی سکدی. دسو کدی حضرت امام حسین رضی زندگی کے حال پڑے جی، انہوں نے کربلا میدان چھڑی سی انسان. علی اکبر، حضرت سیدنا علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے اذان آکھی، تو جناب امام حسین رضی اللہ جماعت آکھی، انہوں نے اذان آکھی، انہوں نے نماز پڑھائی، تو سر مبارک کتنے لایا گیا سی؟ سجدے سے. انہوں نے چھڑی نہیں سی، پڑھی نہیں، انہوں نے کدی چھڈی نہیں، اسی کدی پڑھی نہیں. یہ رولے چ نہیں پینا چاہیے. او چھڈ کسرت پھڑ لے وحدت نو، تو دل نو لال ایک پاسے، او دو بیڑیاں والا ڈب مردا، تو قدم ٹکا لے ایک پاسے، نالے دنیا دے وچ لت رکھنے، نالے درویشی والا پکھ رکھنے، او پکھا مرد پرونا دو گردا، جڑی لب دیوں کھا لے ایک پاسے، نت منگنے را ابرارا دا، پیر جی پیر جی پیر جی، نت منگنے را ابرارا دا، او چھڑے ساتھ نہ تو بدکارا دا. پیر انہیں آئے تو ٹوپی پا لئی، تو مڑ کے نمازیں بھی گئی تو ٹوپی بھی گئی. نت منگنے را
ਅਬਰਾਰਾਂ ਦਾ ਉਹ ਛੱਡੇ ਸਾਥ ਨਾ ਤੂੰ ਬਦਕਾਰਾਂ ਦਾ ਉਹ ਦੋ ਖਸਮਾਂ ਵਾਲੀ ਰੰਨ ਨਾ ਵਸੇ ਤੂੰ ਅਕਦ ਬਣਾ ਲੈ ਇੱਕ ਪਾਸੇ ਉਹਨੂੰ ਕਦੇ ਨਾ ਮਾਹੀ ਮਿਲਦਾ ਜਿਹੜਾ ਦੋ ਧਿਰਾਂ ਦਾ ਸਾਂਝਾ ਇੱਕੋ ਪਾਸਾ ਰਹਿਣਾ ਹੀ ਨੇ ਚਾਹੇ ਖੇੜੇ ਚਾਹੇ ਰਾਂਝਾ ਚਾਹੇ ਜਾਨ ਰੱਖੋ ਚਾਹੇ ਯਾਰ ਰੱਖੋ ਇਹ ਕਿਤਾਬ ਜਿਹੜੀ ਹੈ ਸਾਨੂੰ ਸਿਰਾਤੇ ਮੁਸਤਕੀਮ ਦੱਸਦੀ ਹੈ ਸਿਰਾਤੇ ਮੁਸਤਕੀਮ ਸਿੱਧਾ ਰਸਤਾ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਦਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਦਾ ਰਸਤਾ ਦੱਸਦਾ ਉਹ ਸਿੱਧੇ ਰਸਤੇ 'ਤੇ ਅਤੇ ਜਿਹੜਾ ਸੱਜੇ ਖੱਬੇ ਲੈ ਜਾਂਦਾ ਉਹ ਸਿੱਧਾ ਰਸਤਾ ਨਹੀਂ ਹੈਗਾ ਸਿੱਧਾ ਰਸਤਾ ਸਿਰਾਤ ਅਲਜ਼ੀਨ ਅਨਅਮਤ ਅਲੈਹਿਮ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਦੇ ਮਹਬੂਬ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸਾਡੇ ਆਕਾ ਅਤੇ ਮੌਲਾ ਸੱਲੱਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਜਿਹੜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਨੂੰ ਦਿੱਤੀ ਹੈ ਆਪ ਦੀਆਂ 11 ਸ਼ਾਦੀਆਂ ਸਨ ਚਾਰ ਆਪ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਸ਼ਰੀਫ ਸਨ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਸੀ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਾ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹਾ ਉਸ ਤੋਂ ਫਿਰ ਛੋਟੀਆਂ ਸਨ ਬੀਬੀ ਰੁਕਈਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹਾ ਫਿਰ ਸਨ ਉਮੇ ਕਲਸੂਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹਾ ਅਤੇ ਸਭ ਤੋਂ ਛੋਟੀਆਂ ਸਨ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਾ ਫਾਤਮਾ ਤਜ਼ਹਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਇਹ ਚਾਰ ਬੇਟੀਆਂ ਸਨ ਆਪ ਦੀਆਂ ਇਹਨਾਂ ਚੌਵਾਂ ਬੇਟੀਆਂ ਦੇ ਅੱਗੇ ਸ਼ੌਹਰ ਵੀ ਸਨ ਜਨਾਬ ਅਲੀ ਕਰਮ ਅੱਲਾ ਤਾਲਾ ਬਾਜੂ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਬੇਟੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਖਾਤੂਨ ਜੰਨਤ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹਾ ਅਤੇ ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਦੇ ਨਾਲ ਦੋ ਬੇਟੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਹਜ਼ਰਤ ਬੀਬੀ ਰੁਕਈਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹਾ ਅਤੇ ਬੀਬੀ ਉਮੇ ਕਲਸੂਮ ਅਤੇ ਇਸ ਲਈ ਆਪ ਸਰਕਾਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਦੋਵੇਂ ਬੇਟੀਆਂ ਵਿਸਾਲ ਕਰ ਗਈਆਂ ਅਤੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤਾਰੀਖ ਉਲ ਖੁਲਫਾ ਅਲਾਮਾ ਜਲਾਉਦੀ ਸਿਉਤੀ ਰਹਿਮਤੁ ਲਿਖਦੇ ਨੇ ਆਕਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਮੇਰੀ 40 ਬੇਟੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਅਗਰ ਮੇਰੀ 100 ਬੇਟੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਮੈਂ ਸਭ ਦੀ ਸ਼ਾਦੀ ਉਸਮਾਨ ਗਨੀ ਨਾਲ ਕਰ ਦਿੰਦਾ ਮਤਲਬ ਕਿ ਇੱਕ ਦੀ ਕਰਦਾ ਫੌਤ ਹੋਈ ਫਿਰ ਦੂਜੀ ਫਿਰ ਤੀਜੀ ਸਭ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕਰ ਦਿੰਦਾ ਇਹ ਆਪ ਸਰਕਾਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਇਆ ਫਰਮਾਇਆ ਲਿਕੁਲ ਨਬੀ ਰਫੀਕੁਨ ਫਿਲ ਜੰਨਾ ਆਗਾ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦੇ ਹਰ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦਾ ਇੱਕ ਰਫੀਕ ਜੰਨਤ ਵਿੱਚ ਪੁੱਛਿਆ ਜ਼ਰੂਰ ਤੁਹਾਡਾ ਕੌਣ ਰਫੀਕ ਜੰਨਤ ਹੈ ਫਰ ਰਫੀਕੀ ਵਜਹ ਨਾ ਉਸਮਾਨ ਗਨੀ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਜੰਨਤ ਹੀ ਰਫੀਕ ਜਿਹੜਾ ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹੁ ਇਹ ਮੁਹੱਬਤਾਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਨੇ ਸਿਖਾਈਆਂ ਨੇ ਆਕਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲਿਹੀ ਵਸਾਬੀ ਮੁਬਾਰਕ ਵਸੱਲਮ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਦੀ ਪਹਿਲੀ ਸ਼ਾਦੀ ਜਿਹੜੀ ਸੀ ਉਹ ਸੈਯਦਾ ਖਦੀਜਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਨਾਲ ਹੋਈ ਉਦੋਂ ਹਜ਼ੂਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ 25 ਸਾਲ ਦੇ ਉਮਰ ਸ਼ੀਸ਼ ਦੇ ਸਨ ਅਤੇ ਬੀਬੀ ਸਾਹਿਬਾ 40 ਸਾਲ ਦੇ 13 ਸ਼ਾਦੀਆਂ ਪਹਿਲੇ ਹੋਈਆਂ ਸਨ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਬੜੇ ਮਾਰੇ ਮਾਰ ਆਸ਼ਕੀ ਇਸ਼ਕੇ ਰਸੂਲ ਮੈਂ ਮੌਤ ਵੀ ਕਬੂਲ ਹੈ ਅਤੇ ਵੱਡੀ ਕੁੜੀ ਕਬੂਲ ਨਹੀਂ 2 ਸਾਲ ਕੁੜੀ ਕਬੂਲ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਵੱਡੇ ਆਸ਼ਕੀ ਰਸੂਲ ਬੜੇ ਬੈਠਿਆ ਸੀ ਦੱਸੋ ਨਾ ਮੁੰਡੇ ਨੂੰ ਛੋੜਾ ਉਹ ਕੁੜੀ ਤੇ ਸਾਣੇ ਫਲਾਣੀ ਸਿਆਣੀ ਸੁਹਾਣੀ ਨਾਲ ਵਿਆਹ ਤੇਰਾ ਕਰਨਾ ਹੀ ਉਹ ਅਤੇ ਉਹਦੀ ਉਮਰ ਕਿੰਨੀ ਆ ਇਹ ਉਹਦੀ ਉਮਰ ਹੀ 25 ਸਾਲ ਕਹਿੰਦੇ ਮੇਰੀ 23 ਸਾਲ ਮੈਂ ਨਹੀਂ ਸ਼ਾਇਦ 2 ਸਾਲ ਵੱਡੀ ਹੈ ਲੋ ਇਹ ਵੱਡਾ ਹੱਥੀ ਕਹਿ ਨਾਰਾ ਮਾਰ ਰਿਹਾ ਕਿ ਇਸ਼ਕੇ ਰਸੂਲ ਮੈਂ ਮੌਤ ਵੀ ਕਬੂਲ ਹੈ ਮੌਤ ਮੰਗਦਾ ਤਾਂ 2 ਸਾਲ ਵੱਡੀ ਕੁੜੀ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਵੱਡਾ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਦੇਖੋ ਅਤੇ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਪਹਿਲੀ ਸ਼ਾਦੀ 15 ਸਾਲ ਵੱਡੀ ਬੀਬੀ ਨਾਲ ਹੋਈ ਹੈ 15 ਸਾਲ ਬੀਬੀ ਸਨ ਅਤੇ 2-3 ਸ਼ਾਦੀਆਂ ਪਹਿਲੇ ਹੋ ਚੁੱਕੇ ਸਨ ਬੇਵਾ ਸਨ 3-4 ਬੱਚੇ ਸਨ ਉਹਨਾਂ ਦੇ ਆਪ 25 ਸਾਲ ਦੇ ਸਨ ਉਦੋਂ ਫਿਰ ਦੂਜੀ ਸ਼ਾਦੀ ਬੀਬੀ ਸੌਦਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਨਾਲ ਹੋਈ ਅਤੇ ਤੀਜੀ ਸ਼ਾਦੀ ਬੀਬੀ ਫਾਤਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਨੇ ਨਾਨੀ ਜਾਨ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਨੇ ਹੋਈ ਉਹ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਦੀ ਨਾਨੀ ਲੱਗਦੀ ਬੀਬੀ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਸਦੀਕ ਨਾਨੀ ਲੱਗਦੀ ਵੀ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਦੀ ਬੀਵੀ ਹੋਈ ਨਾ ਠੀਕ ਹੈ ਨਾ ਅਤੇ ਬੀਬੀ ਖਦੀਜਾ ਵੀ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਦੀ ਬੀਵੀ ਹੈ ਅਤੇ ਉਹ ਵੀ ਅੰਮੀ ਲੱਗੀ ਆਸਟ੍ਰੇਲੀ ਅੰਮੀ ਅਸਲ ਅੰਮੀ ਅਤੇ ਨਾਨੀ ਉਹ ਵੀ ਲੱਗੀ ਉਹ ਵੀ ਨਾਨੀ ਲੱਗੀ ਫਿਰ ਉਹ ਜੇ ਸਦੀਕ ਅਕਬਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨੇ ਨਾ ਉਹਨਾਂ ਦੇ ਅੱਗੇ ਔਲਾਦ ਚੱਲੀ ਹੈ ਉਹਨਾਂ ਦੀ ਜਿਹੜੀ ਔਲਾਦ ਹੈ ਹਜ਼ਰਤ ਸਦੀਕ ਬੇਟਾ ਮੁਹੰਮਦ ਉਹਨਾਂ ਦਾ ਬੇਟਾ ਕਾਸਿਮ ਉਹਦੀ ਬੇਟੀ ਉਮੇ ਫਰਵਾ ਕਿੰਨੀਆਂ ਪੁਸ਼ਤਾਂ ਹੋਈਆਂ 4 ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹੁ ਮੁਹੰਮਦ ਹਜ਼ਰਤ ਕਾਸਿਮ ਅਤੇ ਉਮੇ ਫਰਵਾ 4 ਇਹ ਸਿਲਸਿਲੇ 4 ਬਣਦੇ ਨੇ ਉੱਧਰੋਂ ਜਨਾਬ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਉਹ ਬੇਟੇ ਜਨਾਬ ਅਲੀ ਪਾਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹੁ ਦੇ ਉਹ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਦੇ ਬੇਟੇ ਇਮਾਮ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦੇ ਬੇਟੇ ਇਮਾਮ ਬਾਕਰ ਪਾਕ
کنی ہو گئے چار. جناب علی کرم اللہ تعالیٰ وجہ الکریم، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امام زین العابدین، حضرت امام باقر رضی اللہ عنہ، چار، حضرت ابو صدیق، حضرت محمد، حضرت قاسم، حضرت ام فروا. یہ پڑپوتیاں نے جناب صدیق اکبر دیاں، حضرت صدیق اکبر دی پڑپوتیاں نے، وہ جناب امام حضرت علی دی پڑپوتے نے. انہاں دونوں دی شادی ہوئی تو انہاں چ پھر بیٹا پیدا ہوئے حضرت امام جعفر صادق. اے اہل بیت دے نانا جی نے وڈے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ. امام جعفر صاحب فرمائے میرے دو طرفہ نانے نے حضرت جناب ابوبکر صدیق رضی اللہ عنہ، تے حضور صلی اللہ علیہ وسلم سسر یار غار. اللہ تعالیٰ دی ذات پاک نے قرآن پاک جو نشان بیان کیتی ہے سورۃ توبہ، اللہ تعالیٰ فرماتا ہے سبحان اللہ، اللہ فرماتا ہے از ہوما از اخرج الذین کفروا، ثانی سنین از ہوما، کدی غور نہ پڑھو ترجمہ، اللہ فرما از جب اخرجہ الذین، انہوں نے کافرہ نے تکلیفاں پہنچائیاں تو وہ مکے شیوں تشریف لے گئے، ثانی اسنین، ثانی دوسرا، اسنین دو دا دوسرا، از ہوما جدو دونوں فلغار غار سن، از یقول جدو حضور صلی اللہ علیہ وسلم آکھیا فرمایا لے صاحبی اپنی یار نو لا تحزن نہ غم کر تو ان اللہ معنا، اللہ ساڈے نال ہے. یہ ہر لفظ دے اللہ پاک نے ایڈی شان نال صدیق اکبر رضی اللہ بیان کیتا ہے. غار اس کون سن آپ دے نال؟ حضرت صدیق اکبر بستر سن جناب علی کرم اللہ وجہ. غار اس کون سا؟ صدیق اکبر رضی اللہ عنہ. جس سے صدیق اکبر رضی اللہ غار اس سن، تو اللہ پاک دی ذات پاک نے بکڑی نو بھیجا. تفسیر ابن کثیر ساری ڈیٹیل آتی ہے، بکری نے انج کر کے جالا بناتا، کچا جالا پکا بن گیا، اللہ نے پکیا کرتا. پھر ایک کبوتری آئی، انہیں انڈا دے دیتا. تھلے جناب سرکار کہنا صلی اللہ علیہ وسلم جلوہ فروز نے، نالے صدیق اکبر انہوں نے نال حاضر خدمت نے، تو دشمن نو ادھر سے پیروں کے نشان، ہوں تو سڑکوں کے پیروں نشان ہی رہتے، خورا ہوں پنڈا پھر ہی خورا لب پہ، شہر خورے شورے کوئی نہیں لبتے. وہ پیوں کے نشانہ دے جناب کر کے نا، تو دشمن پہنچ گیا اتنے. اچھا اتنے پہ پھرن تھلو صدیق اکبر رضی اللہ دیکھن، اتوں اندر نظر نہیں سی آتا، تھلوں وچ باہر نظر آتا سی. سویر ہوئے نا، سویر تو چیخ پائی ہوئے تو کمرے چو باہر نظر آتا ہے، باہر اندر نظر نہیں آتا. رات ہوئے بتی بلے ہوئے اندر، باہر نظر آ جائے گا، اندر باہر نظر نہیں آئے گا. تو جی نیرا ہوئے بتی بند کر تو پھر بھی رات میں باہر نظر آئے گا. اس اتنے ہو گئی نا چیخ پی گئی جالے دی، تو اتنے بندے پھرن. تو جناب سینہ صدیق اکبر رضی اللہ عنہ غم لگ گیا کہ کدھر بےئیمان میرے نبی صلی اللہ علیہ وسلم تکلیف نہ پہنچا دے. اپنا غم نہیں سی، اپنا کام ہوتا تو دینا نال کہنے ضرور میں نہیں جانا تھا، کو مار ہی نہ چلے میرے، اپنا کام نہیں سی، بلکہ اپنی شان یہ سی. جسے جا رہے سن ایک بندہ ملیا، کہتا وہ کہ سجی تیرے نال کون ہے گئے نے؟ فر میں رستہ دس دے، میں رستہ دس دے، سچ بولیا، چونی بولیا، نماز سن، ہادی سن، حضور ہادی نے نا، ہادی رستہ دس دیا رضی صلی اللہ علیہ وسلم. آپ نے میں رستہ دس دینے پہ سچ بولیا آپ نے، اپنا کام کوئی نہیں سی، اپنا کام کوئی نہیں سی. یہ گل یاد رکھنا، اپنا کام، اپنا کام اگر میں بھول جا سی یاد کرنا اپنا کام. ایک وابی ہوا مولوی وہ وحید الزماں، انہیں کتاب لکھی تحصیل الباری شرح بخاری، پنجویں جلد تو صفحہ 551 آتا ہے. وہ لکھتے ہیں کہ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ دے والد گرامی، پتہ کی نام جنہیں بیو رہا تھا، وہ کنیے تھے کسی نے، حضرت عثمان سی نام رہا تھا، عثمان نا، عثمان سی ابو قحافہ کنیے سی، تو صدیق اکبر کا کی نام سی؟ عبداللہ سی انہوں کا نام، انہوں نا سی عبداللہ، تو باپ کا نام سی عثمان، تو والدہ نام سی سلمہ.
ਇਹ ਉਹਨਾਂ ਦੇ ਅਸੀਂ ਦੇਖੋ ਸਾਨੂੰ ਆਪਣੇ ਵੱਡਿਆਂ ਦੇ ਨਾਵਾਂ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ ਤਾਂ ਤੇ ਵੀ ਮੇਰਾ ਹਾਲੇ ਪੜਦਾਦਾ ਨਾਂ ਦੇ ਪੜਦਾਦੇ ਦਾ ਨਾਂ ਕੀ ਸੀ ਲਓ ਦੱਸ ਜੇ ਪੜਦਾਦੇ ਨਾਂ ਨਹੀਂ ਆ ਤਾਂ ਨਵੀਂ ਪਾ ਦੇ ਦਾਦਾ ਸ਼ੀ ਦਾ ਨਾਂ ਕਿੱਥੋਂ ਆਣਾ ਆਪਣੇ ਪੜਦਾਦੇ ਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਸਾਨੂੰ ਆਉਂਦਾ ਇਹਦੀ ਹਾਲਤ ਹੈ ਅੱਛਾ ਖੈਰ ਉਹ ਜਨਾਬ ਸੈਨਾ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਜਿਹੜਾ ਸਨ ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਲਦ ਸਾਹਿਬ ਨੇ ਛੋਟੇ ਸਨ ਐਡ ਛੋਰ ਜਿਹੜੇ ਸਨ ਹਾਂਜੀ ਅਤੇ ਆ ਫਰਮਾ ਸਦੀਕ ਅਬੂ ਬਕਰ ਅਬਦੁੱਲਾ ਅਦਾ ਅੰਦਰ ਜਾਣ ਅੱਗੇ ਤਾਂ ਬੁੱਤ ਸਨ ਬੈਠੇ ਐਂ ਟੇਕਾ ਲਾਈਆਂ ਬੁੱਤਾਂ ਨੇ ਅਤੇ ਐਂ ਤੱਕੀ ਜਾਣ ਨਾ ਹਿੱਲਣ ਅਤੇ ਨਾ ਸੁਣਨ ਅਤੇ ਨਾ ਬੋਲਣ ਤੱਕੀ ਜਾਣ ਇੱਟ ਵਟਾਂ ਕਹਿੰਦਾ ਜਾਣ ਸਜਦਾ ਕਰ ਜਾ ਕੇ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਨੂੰ ਉਹਨੇ ਅੱਬੇ ਉਹਨੇ ਆਖਿਆ ਸਜਦਾ ਕਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅੱਛਾ ਜੀ ਚੁੱਪ ਕਰ ਰਹੇ ਅੱਬੇ ਨੂੰ ਚਲੇ ਗਏ ਅਤੇ ਬਜਾਏ ਸਜਦਾ ਕਰਨ ਦੇ ਨਾ ਇੱਕ ਬੁੱਤ ਕੋਲ ਗਏ ਲਾਤ ਉਹ ਲਾਤ ਲਾਤ ਉਹ ਕੂਦਾ ਨਹੀਂ ਬੋਲ ਨਾ ਮੈਨੂੰ ਭੁੱਖ ਲੱਗੀ ਰੋਟੀ ਦੇਖੋ ਆ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਫਿਰ ਦੂਜੇ ਕੋਲ ਗਿਆ ਉਹ ਮਨਾਤ ਉਹ ਪਾਣੀ ਪਿਆ ਪਿਆਸ ਲੱਗੀ ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਪਿੰਡ ਆਇਆ ਮੈਂ ਖੌਫੇ ਖੁਦਾ ਕਰ ਉਹ ਪਿਆ ਪਾਣੀ ਪਿਆ ਮੈਨੂੰ ਉਹਨੇ ਪਾਣੀ ਨਹੀਂ ਪਿਆ ਅਤੇ ਉਸਦਾ ਉਹਨਾਂ ਦੇ ਖੁਦਾ ਦੀ ਧੀ ਸੀ ਉਸਦਾ ਕੋਈ ਲੀੜੇ ਬਣਾ ਦੇ ਮੈਨੂੰ ਲੀੜੇ ਸੀ ਨਾ ਲੀੜੇ ਉਹ ਤੂੰ ਪਿੰਡੀ ਨਾ ਉਹ ਨਾਲ ਮੇਰੇ ਗੱਲ ਪੰਜਾਬੀ ਬੋਲਦੇ ਨਾਲ ਲੀੜੇ ਨਹੀਂ ਸਮਝਾਉਂਦੇ ਕੱਪੜੇ ਲੀੜੇ ਹੈ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇੱਥੇ ਕੱਪੜੇ ਠਿਗੜੇ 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 ਉਹ ਠਿਗੜੇ ਉਹ ਠਿਗੜੇ ਫਿਰ ਠਿਗੜੇ ਦੇ ਲੀੜੇ ਦੇ ਕੱਪੜੇ ਦੇ ਉਹ ਵੀ ਚੁੱਪ ਨਾ ਪਾਣੀ ਮਿਲਿਆ ਨਾ ਰੋਟੀ ਮਿਲੀ ਨਾ ਕੱਪੜੇ ਮਿਲੇ ਫੜਿਆ ਪੱਥਰ ਅਤੇ ਮਾਰਿਆ ਲਾਤ ਨੂੰ ਸੁੱਟਿਆ ਥੱਲੇ ਫਿਰ ਮਰਾਰੂ ਮਾਰਿਆ ਥੱਲੇ ਸੁੱਟਿਆ ਅਤੇ ਫਿਰ ਜਾ ਕੇ ਉਸਦਾ ਨੂੰ ਮਾਰਿਆ ਢਾ ਮਾਰਿਆ ਥੱਲੇ ਜੇ ਸਭ ਢਾ ਮਾਰਿਆ ਇਹਨੇ ਜਦੋਂ ਉਹਦੇ ਬੁਰੀ ਆ ਗਏ ਅਬਦੁੱਲਾ ਕੀ ਕਰਨਾ ਪਿਆ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਅਬਦੁੱਲਾ ਕੀ ਕਰਨਾ ਪਿਆ ਕਾਬਾ ਜੀ ਜੋ ਦੇਖਦੇ ਹੋ ਪਿਆ ਕਰਨਾ ਮੈਂ ਜੋ ਦੇਖਦੇ ਹੋ ਨੇ ਉਹ ਕਰਨਾ ਮੈਂ ਪਿਆ ਉਹ ਕੀ ਵੇਖਦੇ ਸਨ ਪਏ ਕਿ ਬੁੱਤਾਂ ਨੂੰ ਮਾਰਦੇ ਸਨ ਪਏ ਸੱਚ ਬੋਲਿਆ ਲੋਕਾਂ ਨੇ ਪੁੱਛਿਆ ਅਬੂ ਬਕਰ ਤੇਰੇ ਨਾਲ ਕੌਣ ਹੈ ਦੱਸਿਆ ਇਹ ਮੇਰੇ ਰਹਿਨੁਮਾ ਨੇ ਹਾਦੀ ਨੇ ਹਾਦੀ ਨੇ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਸੱਚ ਬੋਲਿਆ ਅੱਛਾ ਉਹ ਘਰ ਲਿਆਇਆ ਕਿ ਸਲਮਾ ਸਲਮਾ ਉਹ ਕਿਹਾ ਖੈਰ ਇਹ ਕੀ ਹੋ ਗਿਆ ਕਹਿਣ ਲਈ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਨੇ ਦੇਖ ਕੀ ਕੀਤਾ ਜੀ ਮੇਰੇ ਸਾਰੇ ਖੁਦਾਵਨ ਮਾਰੇ ਪੱਥਰ ਮਾਰ ਕੇ ਸੁੱਟ ਦਿੱਤਾ ਅਤੇ ਫਰਮਾਉਣ ਲੱਗੀਆਂ ਅਬੂ ਕਾਫਾ ਇਹਨੇ ਮੇਰੇ ਮੁੰਡੇ ਨੂੰ ਕੁਛ ਨਾ ਕਹੀ ਜਦੋਂ ਮੇਰੇ ਪੇਟ ਸੀ ਨਾ ਅਤੇ ਮੈਨੂੰ ਦਰਦ ਹੁੰਦਾ ਸੀ ਪੇਟ 'ਚ ਅਤੇ ਮੈਨੂੰ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਸੀ ਸਲਮਾ ਘਬਰਾ ਨਹੀਂ ਤੇਰੇ ਪੇਟ ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਹੈ ਨਾ ਇਹਦਾ ਨਾਂ ਅਸਮਾਨ ਤੋਂ ਸਦੀਕ ਉਤਰੇਗਾ ਅਤੇ ਆਖਰੀ ਨਬੀ ਦਾ ਰਫੀਕ ਬਣੇਗਾ ਇਹ ਉਹਨੇ ਭਾਬੀ ਲਿਆ ਜੀ ਜਿਲ ਨੰਬਰ 551 ਉਹਦੇ ਵਾਕਿਆ ਲਿਖਦੇ ਨੇ ਇਹ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਜਿਹੜੇ ਸਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰਸੂਲੇ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਗਮ ਆਪਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਗਮ ਇਹ ਸੀ ਕਿ ਕੋਈ ਮੇਰੇ ਨੋਨੇ ਸੋਨੇ ਬਾਬੂ ਸਾਹਿਬ ਨੂੰ ਤਕਲੀਫ ਨਾ ਪਹੁੰਚਾ ਦੇਵੇ ਅਤੇ ਆਪਣਾ ਗਮ ਨਹੀਂ ਸੀ ਉਹਨਾਂ ਦਾ ਗਮ ਸੀ ਇਹਨੂੰ ਕੋਈ ਤਕਲੀਫ ਨਾ ਪਹੁੰਚਾ ਦੇਵੇ ਅਤੇ ਜਿਸ ਗਮ ਲੱਗਾ ਪੁੱਛਿਆ ਉਹ ਕਿ ਗੱਲ ਕੀ ਹੈ ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਅਸੀਂ ਕੀਤਾ ਹਜ਼ੂਰ ਦੁਸ਼ਮਣ ਫਿਰਦਾ ਪਿਆ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਬਕਰ ਲਾ ਤਹਜ਼ਨ ਗਮ ਨਾ ਕਰ ਇਨਾ ਲਮਾ ਆਨਾ ਅੱਲਾ ਸਾਡੇ ਨਾਲ ਹੈਗਾ ਅੱਲਾ ਅੱਛਾ ਉਧਰੋਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਕਿ ਸੂਰਤ ਅਲ ਮੁਜਾਦਲਾ ਜੀ ਹੈ ਮੇਰਾ ਖਿਆਲ ਆ ਹਾਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਮਾ ਯਕੂਨੁ ਮਿਨ ਨਜਵਾ ਸਲਾਸਤਿਨ ਇਲਾ ਹੁਆ ਰਾਬਿਹੁਮ ਵਲਾ ਖਮਸਤਿਨ ਇਲਾ ਹੁਆ ਸਾਦਿਸੁਹੁਮ ਫਰਮਾਇਆ ਤਿੰਨ ਸਰਗੋਸ਼ੀ ਨਹੀਂ ਕਰਦੇ ਹਾਂ ਮੁਜਾਦਲਾ ਹਾਂਜੀ ਜੀ ਹਾਂ ਤਿੰਨ ਬੰਦੇ ਸਰਗੋਸ਼ੀ ਨਹੀਂ ਕਰਦੇ ਮਗਰ ਚੌਥਾ ਨਾਲ ਰੱਬ ਹੁੰਦਾ ਹੈ ਮਾ ਯਕੂਨੋ ਮਿਨ ਨਜਵਾ ਸਲਾਸਤਿਨ ਇਲਾ ਰਾਬਿਉਮ ਵਲਾ ਖਮਸਤਿਨ ਇਲਾ ਸਾਦਿਸੁਹੁਮ ਪੰਜ ਸਰਗੋਸ਼ੀ ਨਹੀਂ ਕਰਦੇ ਛੇਵਾਂ ਨਾਲ ਰੱਬ ਹੁੰਦਾ ਹੈ ਵਲਾ ਅਦਨਾ ਮਿਨ ਜ਼ਾਲਿਕਾ ਵਲਾ ਅਕਸਰਾ ਘੱਟ ਹੋਣ ਭਾਵੇਂ ਵੱਧ ਹੋਣ ਇਲਾ ਹੋਵਾ ਮਾਹੁਮ ਐਨਾ ਮਾ ਕਰੂੰ ਕੋਈ ਕਿਤੇ ਵੀ ਰੱਬ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹੁੰਦਾ ਹੈ ਇੱਧਰ ਰੱਬ ਕਹਿੰਦਾ ਹੈ ਕਿ ਤਿੰਨ ਵੋ ਚੌਥਾ ਮੈਂ ਪੰਜੋ ਛੇਵਾਂ ਮੈਂ ਸੱਤੋਂ ਅੱਠਵਾਂ ਮੈਂ ਇੱਧਰ ਇਹ ਗੱਲ ਸ਼ਾਦ ਹੈ ਅਤੇ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਨ ਅੱਲਾ ਮਾ ਅੱਲਾ ਸਾਡੇ ਨਾਲ ਹੈ
ਹੁਣ ਤੁਸੀਂ ਉੱਧਰ ਵੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਹੈ, ਇੱਧਰ ਵੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਹੈ, ਹੈਂ ਉੱਧਰ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਹੈ ਕਾਫਰ ਨਾਲ, ਸੁਣ ਮੇਰੀ। ਇੱਕ ਹੁੰਦਾ ਖਾਸ ਤੌਰ 'ਤੇ ਨਾਲ ਹੋਣਾ, ਖਸੂਸੀ ਤੌਰ 'ਤੇ ਨਾਲ ਹੋਣਾ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਇੰਨਾ ਲਮਾਸਾਬਰੀਨ, ਮੈਂ ਸਾਬਰਾਂ ਨਾਲ ਹਾਂ, ਇੰਨਾ ਲਮਾਲ ਮੋਸਨੀਨ, ਮੈਂ ਮੋਸਨੀਨ ਦੇ ਨਾਲ ਹਾਂ, ਮਾਲ ਮੁਤਕੀਨ, ਮੈਂ ਮੁਤਕੀਨ ਨਾਲ ਹਾਂ। ਇਹ ਖਾਸ ਤੌਰ 'ਤੇ ਅੱਲਾ ਨਾਲ, ਖਾਸ ਤੌਰ 'ਤੇ ਹੈ ਸਾਰੇ ਨਾਲ, ਇਹ ਖਾਸ ਤੌਰ 'ਤੇ ਆਪਣੇ ਪਿਆਰਾਂ ਨਾਲ ਹੈ। ਤਾਂ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਬਕਰ ਗਮ ਨਾ ਕਰੋ, ਅੱਲਾ ਸਾਡੇ ਨਾਲ ਹੈ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਸਾਡੇ ਨਾਲ। ਹੁਣ ਦੇਖੋ ਮੈਂ ਦੱਸਣਾ ਕਿ ਹਰ ਲਫਜ਼ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਸੈਯਦਨਾ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ, ਸਾਨੀ ਦਾ ਵੀ ਜ਼ਿਕਰ। ਸਾਨੀ ਤਦ ਹੋਏਗਾ ਜੀ ਇੱਕ ਨਾਲ ਦਾ ਇੱਕ ਹੋਰ ਹੋਏਗਾ, ਇਕੱਲੇ ਨੂੰ ਸਾਨੀ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ, ਸਾਨੀ ਦੂਸਰਾ ਇਸ ਨੈਨ ਤਦ ਹੋਏਗਾ ਜੀ ਇੱਕ ਹੋਰ ਨਾਲ ਹੋਏਗਾ। ਇਜ਼ ਹੋ ਮਾਂ ਤਦ ਲੱਗੇ ਦੋ ਹੋਣਗੇ, ਅਤੇ ਇਜ਼ ਯਕੂਲ ਕੋ ਸਾਹਮਣੇ ਹੋਏਗਾ ਤਾਂ ਯਕੂਲ ਹੋਏਗਾ, ਲੇ ਸਾਹਿਬ ਇਹੀ ਹੋਏਗਾ ਤਾਂ ਸਾਹਿਬ ਹੀ ਹੋਏਗਾ। ਇਨ ਲਾ ਤਹਜ਼ਨ ਕਿਸੇ ਨੂੰ ਕਿਹਾ ਜਾ ਰਿਹਾ, ਇਨ ਲਮਾਨਾ ਅੱਲਾ ਸਾਡੇ ਨਾਲ ਹੈ। ਹਰ ਲਫਜ਼ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਫਰਮਾਇਆ। ਇਹ ਜ਼ਿਕਰ ਇੰਝ ਇਸ ਆਇਤ ਦੇ ਵਿੱਚ ਹੈਗਾ ਜਿਵੇਂ ਗੁਲਾਬ ਦੀ ਫੁੱਲ ਵਿੱਚ ਖੁਸ਼ਬੂ ਹੁੰਦੀ, ਨਾ ਖੁਸ਼ਬੂ ਜੁਦਾ ਹੋ ਸਕੇ ਅਤੇ ਨਾ ਜ਼ਿਕਰ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਜੁਦਾ ਹੋ ਸਕੇ। ਇਹ ਉਹ ਹਸਤੀਆਂ ਨੇ ਹਾਂਜੀ, ਹਜ਼ੂਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸੁਸਰ ਨੇ, ਔਰ ਜਨਾਬ ਅਲੀ ਕਰਮ ਅੱਲਾ ਤਾਲ ਵਜੁਲ ਕਰੀਮ, ਉਹਨਾਂ ਦਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਸ਼ਾਰ ਸੁਣਾਉਂਦਾ। ਆਪ ਨੂੰ ਹਜ਼ੂਰ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਇਹ ਪਿਆਰੇ ਅਲੀ ਇੱਕ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖਣੀ ਹੈ, ਅਤੇ ਇਹ ਤੁਸੀਂ ਦੱਸਣੀ ਨਹੀਂ, ਵੈਸੇ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖਣੀ ਹੈ ਅਤੇ ਦੱਸਣੀ ਨਹੀਂ। ਕੀ ਕਿਹਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ? ਯਾਦ ਰੱਖਣੀ ਹੈ, ਦੱਸਣੀ ਨਹੀਂ। ਅੱਛਾ ਅੱਛਾ ਹਜ਼ੂਰ ਕਿਹੜੀ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖਣੀ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਇਹ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖਣੀ ਹੈ ਕਿ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਜਿਹੜੇ ਨੇ ਇਹ ਬੁੱਢਿਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਨੇ। ਕਿਹਦੇ ਸਰਦਾਰ ਨੇ? ਬੁੱਢਿਆਂ ਦੇ। ਕਿਹਦੇ? ਅੱਛਾ ਇਹ ਹਦੀਸ ਪਾਕ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਉਂਦਾ, ਮੈਂ ਇੰਨਾ ਪੜ੍ਹਿਆ ਨਹੀਂ ਲਿਖਿਆ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਕੇ ਸੁਣਾਉਂਦਾ। ਇਸ ਕਰਕੇ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਨਾ, ਰਿਵਾਇਤ ਕਰਦੇ ਜਨਾਬ ਅਲੀ, ਅਲੀ ਪਾਕ ਕੌਣ ਨੇ ਭਲਾ? ਹਜ਼ੂਰ ਨਬੀ ਸੱਲ ਸਲਮ ਦੇ ਚਾਚਾ ਦੇ ਪੁੱਤਰ ਭਰਾ। ਦੇਖ ਕਦੀ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਭਰਾ ਨਹੀਂ ਸੀ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ, ਹਾਲਾਂ ਵੱਡੇ ਸਨ ਹਜ਼ੂਰ ਸੱਲ ਸਲਮ, ਉਹ ਛੋਟੇ ਸਨ, ਅਤੇ ਬੜੇ ਬਾਜਾ ਨਹੀਂ ਸਨ ਕਹਿੰਦੇ ਹੁੰਦੇ, ਕਹਿੰਦੇ ਸਨ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ। ਕੀ ਕਹਿੰਦੇ ਸਨ? ਹਾਲਾਂਕਿ ਭਰਾ ਸਨ, ਲੇਕਿਨ ਫਿਰ ਵੀ ਕਹਿੰਦੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ। ਉਹ ਜਿਹੜਾ ਭਰਾ ਲੱਗੇ ਉਹ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਕਵੇ, ਜਿਹੜਾ ਉਮਤੀ ਲੱਗੇ ਭਰਾ ਕਵੇ, ਕਿੱਡੀ ਭੈੜੀ ਗੱਲ ਹੈ। ਭਰਾ ਜੇ ਲੱਗਦਾ ਉਹ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਕਵੇ, ਅਤੇ ਜਿਹੜਾ ਭਰਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਉਹ ਕਹਿੰਦੇ ਮੇਰੇ ਭਰਾ ਨਹੀਂ ਵੱਡੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਉਹ ਸਕਾ ਸਕੇ ਚਾਚੇ ਦਾ ਪੁੱਤਰ, ਇੱਕੋ ਮਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਸਨ, ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਾਲਿਬ ਅਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ, ਇੱਕੋ ਮਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਸਨ, ਬਾਪ ਵੀ ਇੱਕ ਅਤੇ ਮਾਂ ਵੀ ਇੱਕ। ਇਹ ਜਨਾਬ ਅਲੀ ਕਰਮ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਵਜੁਲ ਕਰੀਮ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਜ਼ੂਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਜਿਸੇ ਗਜ਼ਵਾ ਤਬੂਕ ਤੇ ਗਏ ਨਾ, ਅਤੇ ਆਪ ਨੂੰ ਪਿੱਛੇ ਛੱਡ ਗਏ, ਫਿਰ ਤੁਸੀਂ ਠਹਿਰੋ, ਅਤੇ ਰੋਣ ਡੱਗ ਪਏ। ਫਿਰ ਅਭੀ ਰੋਂਦੇ ਕੋ ਤੁਸੀਂ? ਕਹਿੰਦੇ ਹਜ਼ੂਰ ਮੈਨੂੰ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਕਿ ਅਲੀ ਨੂੰ ਨਹੀਂ ਲੱਗੇ ਬੱਚਿਆਂ ਛੱਡ ਗਏ ਨੇ। ਫਿਰ ਅਲੀ ਸੁਣੋ, ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਇੰਝ ਹੋ ਜਿਵੇਂ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਅਤੇ ਹਰੂਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਸਨ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਖਲੀਫਾ ਬਣਾਇਆ, ਲੇਕਿਨ ਲਾ ਨਬੀ ਆਬਾਦ ਹੀ, ਮੇਰੇ ਪਾਸ ਨਬੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਤੇ ਫਿਰ ਜਿਸਲੇ ਆਪ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਤੁਸੀਂ ਲਿਆਏ ਨੇ, ਆਪ ਨੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਭਰਾ ਭਰਾ ਬਣਾ ਦਿੱਤਾ, ਸਭ ਨੂੰ ਭਰਾ ਭਰਾ ਬਣਾ ਦਿੱਤਾ, ਐਦਾ ਐਦਾ ਐਦਾ, ਅਤੇ ਰਹਿ ਗਏ ਜਨਾਬ ਅਲੀ ਇਕੱਲੇ। ਫਿਰ ਹੁਣ ਲੱਗ ਪਏ ਦਰਦ ਵਾਲੇ ਸਨ ਨਾ, ਮੁਹੱਬਤ ਵਾਲੇ, ਦਰਦ ਵਾਲੇ, ਜਿਹੜੇ ਦਰਦ ਵਾਲੇ ਵਧੀਆ ਅੱਖਾਂ 'ਚ ਆਸੂ ਤੇ ਆ ਜਾਂਦੇ ਨਾ। ਫਿਰ ਅਲੀ ਪਾਕ ਰੋਂਦੇ ਕਿਉਂ ਪਿਓ? ਅੱਗੇ ਤਾਂ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸੱਲ ਸੱਲ ਤੁਸੀਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਭਰਾ ਹੀ ਦੂਜਾ ਬਣਾ ਦਿੱਤਾ, ਮੇਰਾ ਭਰਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਬਣਾਇਆ। ਆਪਣੇ ਸੁਣ ਵਾਲੀ ਅੰਤਾ ਅਖੀ ਫਿਰ ਦੁਨੀਆ ਵਾਲਾ ਆਖਿਰਾ, ਫਿਰ ਮੈਂ ਉਹ ਦੁਨੀਆ ਦੇ ਇੱਕ ਦੂਜੇ ਦੇ ਭਰਾ, ਤੂੰ ਦੁਨੀਆ 'ਤੇ ਮੇਰਾ ਭਰਾ, ਆਖਰੀ ਮੇਰਾ ਭਰਾ। ਅੱਲਾਹ ਯਾ ਰਸੂਲ, ਅੱਛਾ ਪਿਆਰ ਹੈ। ਇਹ ਨਵੇਂ ਹੀ ਨਾਰਾ ਲਾਤੇ ਇਹਨੇ ਤੇ, ਹਾਂ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ, ਇਹਨੇ ਪਤਾ ਕਿ ਮੁਝੇ ਦੀਨ ਇਸਲਾਮ ਸੇ
سارے کو مجھے دین اسلام سے اس لیے کہ فرقہ نہیں گا تسی فرقہ نہیں گا اسی اسلام دے منن اہل سنت اسلام ہم اہل اسلام اہل سنت ہے فرقہ نہیں گے فرقے تو اسے ٹوٹے کر چھڑ دیں اسی ٹوٹے نہیں سارے سارے ساری جا رہی ادھر یہ آخ نے حضرت صحابہ کرام یہ آخ نے اہل بیت حضور سارے سر تاج نے اولیاء سارے جان نے جی اس کا نعرہ لایا انہوں نے مجھے دین اسلام سے اچھا تو جناب علی کرم اللہ تعالیٰ وجل کریم نو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے پہلے حوالے سنو ابن ماجہ صفحہ نمبر 10-11 ترمذی شریف جلد 2 صفحہ 207 حدیث نمبر 3666 مشکات شریف صفحہ نمبر 556 مستدرک حاکم جلد 1 صفحہ 100 المجو صغیر طبرانی جلد 2 صفحہ 77 شرح سنہ جلد 14 صفحہ 102 کشف الاخباری الجنونی جلد 1 صفحہ 32 مجمع زوائد جلد 9 صفحہ 53 تاریخ دمشق ابن ساکر جلد 2 صفحہ 55 کنز المال جلد 11 صفحہ 562 حدیث نمبر 32654 جلد 13 حدیث نمبر 36105 ان ساری کتاب حدیث ہی موجود ہے حضرت علی کرم اللہ تعالیٰ وجہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر و عمر ابو بکر صدیق رضی اللہ عنہ عمر فاروق رضی اللہ عنہ سیدہ کہول اہل الجنہ من الاولین والآخرین الا النبیین والمرسلین فرمایا اول تلے کے آخر تک جنہیں نبی دے رسول ہوئے نے انہاں تو اڈ انہاں تو اڈ کی مطلب انہاں تو علاوہ انہوں تو علاوہ پوری انسانیت جتنے لوگ ہوئے نے نا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اولین تے آخرین جڑے لوگ بڈھے ہو کے مرن گے نا انہاں سارے بڈھے دے سردار ابو بکر صدیق رضی اللہ عنہ تے فاروق اعظم رضی اللہ عنہ گے سبحان اللہ لیکن علی لا تخبرہما یا علی علی آپ نے بھی یا علی فرمایا تھے حرف ندا ہے نا فمیلی یہ دسنا نہیں تو انہوں ما دام حیین جدو تک وہ زندہ ہے دسنا نہیں انہوں جب تک وہ زندہ نہیں نا دسنا نہیں گل سمجھ آئی کی سمجھ آئی ہے جب تک ابو بکر صدیق اور عمر فاروق رضی اللہ تعالیٰ نے زندہ نہیں جب تک دسنا نہیں جب تک جب تک زندہ دسنا نہیں تو حضور پتا سی پہلے کہ نہیں فوت ہونا ہے وہ پتا ہی تدی تو فرمایا نا اگر آپ کو پتا نہ ہوتا پہلے کہ نہیں فوت ہونا ہے کیا فرمایا نہیں دس شریف پتہ تو پہلے جانے کو نہیں پہلے جانے پر جب تک دونوں زندہ نے تو دسنا کسی نے کوئی نہیں چپ کر رہی راز ہوتا ہے نا تو جی سجن راز چھپا کے رکھ دیں پھر جی حضرت علی وصال فرما کے جناب سینہ فاروق اعظم رضی شہید ہو گئے تو اس دے بعد پھر انہوں نے دس چڑیا کہ حضور پاک نے فرمایا سی یہ جناب علی پاک رضی اللہ عنہ فرما رہے ہیں جی حضور نے داماد نے عثمان غنوی داماد نے یہ دونوں سسر نے صدیق اکبر سسر نے تو حضرت فاروق اعظم بھی سسر نے تو سورے کا احترام کریدا کہ نہیں کریدا ساڈے اتنے ایک بندہ سی چائنا سکیم صدیق اکبر مسجد منڈا جوان جہاں سی ایڈا جوان سی میرا تکی نہ تھلی تکی میرے تک میں تکنا تو تھلی تکی جانا بھی ایڈا جوان سی منڈا تو وہ آوے جاوے ادھر ایک بزرگ سن سفید ریش بزرگ تو انہیں جتی پھڑی تو پیچھے میں ہو بھی لیا اگے تو اگے جانا تھی پیچھے جانا پیا یہ چکر کی چلاتا تو بھائی بڑھے اگے بھی بڑھا بابا اتنے آتا سی تو بھی آنا سا ہوں بڑا جتی چکی ہو تو نالے بڑا احترام کیتے تو پیچھے آنا پیا کہنا میری نسبت ہو گئی انہیں کار میری نسبت ہو گئی ہے میں وہ کی ہوتی ہے یہ میری منگنی ہو گئی ہے میں کہنا یہ دھی دے نال تو میں تو سورا بن گیا ہاں بننا لے تو میں سورے کا بڑا احترام ہے سورے کا بڑا احترام ہے تو امام الانبیاء کا کوئی احترام نہیں ادھر تھی نے دین اتنے تھی کی نسبت ہے اتنے ایمان کی نسبت ہے آپ سرکار صلی اللہ علیہ وسلم ایمان کی نسبت ہے اج بھی سورے کا احترام لوگ کر دے سورے کا احترام ہوتا ہے یہ دونوں حضور دے سورے نے حضرت صدیق اکبر دی پیاری بیٹی
حضرت ام المومنین سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہا آپ دی زوجہ پاک نے تے جناب فاروق اعظم رضی اللہ دی بیٹی بی بی حفصہ رضی اللہ تعالیٰ عنہا حضرت فاروق اعظم دی بیٹی نے او حضرت ابو صدیق بیٹی نے اے حضرت فاروق اعظم بیٹی نے اے دوویں جڑے نا اے حضور دے سہرے نے سسر لگدے ہیں صحابی بھی نے سسر بھی نے تے وزیر بھی نے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ہر نبی دے دو وزیر ہوندے نے دنیا تے آسمان تھے تے میرے وزیر نے وما وزیر آئی من علی العبد ابو فابو بکر و عمر میرے وزیر صدیق اکبر تے فاروق اعظم نے سبحان اللہ رضی اللہ عنہ اچھا وزیر نال ہوندا کہ پرے ہوندا ہے جدوں جی جڑا صدر ہوندا صدر جاوے وزیر اعظم جاوے اس دورے تے نال دورہ پیندا دوجا نوں وی وزیر خارجہ نوں دورہ پیا تے وزیر داخلہ دورہ پیا تے اوہی نال جاندے جاندے نا وزیر اچھا وزیر نال جاندے نے انہاں نوں دورے پیندے سن تے انہاں نور پیندا سی نور دے شواواں اوتھے غرضہ سی ایتھے عشق سی اوتھے نالے سی ایسے محبت سی اوتھے وقتی کام سی ایتھے ہمیشہ دا کام سی آپ سرکار صلی اللہ علیہ وسلم نے قبر وچ وی مزار شریف وچ وی گنبد خضرا شریف وچ وی اپنے نال رکھیا تے آقا کریم صلی اللہ علیہ وسلم جسرے ایک دن سجے پاسے صدیق اکبر نے رضی اللہ عنہ کھبے پاسے فاروق اعظم نے تے انج کر کے لگے آ رہے نے ایڈے سونے لگن تے آئے ہائے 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 جناب آسمان بھی خوش زمین بھی خوش چند دے سورج بھی خوش تے فضاواں بھی خوش درخت تے چڑیاں کاواں تے ساری مخلوقات خوش کہ تین حضور پاک صلی اللہ علیہ وسلم دے دو نال عظیم شخصیات چلے آ رہے نے صحابہ بڑے خوش فرمایا صحابہ کرام تھی دیکھ رہے ہو نا مینوں میرے سجے کھبے کون ہے گئے نے فرمایا جدوں کل قیامت دا دن آئے گا اسی تین انج میدان شریف چاہ یہ آقا صلی اللہ علیہ وسلم محبت ہے تو جنہوں نے آپ نے محبت کی سانی محبت کرنی چاہیے سمجھو کہ نہیں تو جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جڑے نے انہوں نے غم لگا تو اللہ پاک نے انہوں نے شان چ قرآن اتارا اچھا یہ گل دسو بھائی زبیر صاحب یہ تو میرے تکو نہ تھلے تک دے پیو وظیفہ کر دے ہو گئے اسی کتھوں آیا میں نشیز زکیر پور تک سی کتھوں آیا میں لاہوروں کتھے آیا میں آنا کتھے سی کتھے آنا سی پنڈی پٹیاں ایتھے آنا سی نا تے میں لاہوروں تریا تے تریا تو ایتھے آ گیا ٹھیک ہے نا سرگو تے نہیں میں گیا سرگو تے نہیں گیا نا فیصل آباد تے نہیں گیا میں شیخوپور تے نہیں میں گیا کیوں آنا تے میں ایتھے سی نا ہوں میں دسو تسی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ہجرت فرما کے مدینہ شریف جانا سی تو اتنے چلے گئے ادھر مدینہ شریف ادھر گیا سی تو آپ اتنے چلے گئے کدی غور کیتا سی جانا سی مدینہ شریف ہجرت کیتی مدینہ شریف لیکن نبی صلی اللہ علیہ وسلم غار ہی چلے گئے تو اتوں کا رستہ بھی کوئی نہیں رستہ بھی اتنے دشمن چھتی کر کے پہنچ سکتا سی پہنچ گئے دشمن آپ ایسے کہ تشریف لگے سن کہ اللہ پاک نے یہ آیت روکی اسی حالے کہ اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اپنے یار غار نو غار سے لے کے جان گے پھر میں اتھے آیت اتارا گا تاکہ دنیا کہے صدیق اکبر یار غار ابو بکر ابو بکر اچھا اللہ یہ میں نہیں کہہ رہا یہ دیکھو اللہ تعالیٰ فرماتا ہے اذ یقول لصاحبہ صاحب دا میں نے کیوں ہے دوست ساتھی رفیق تو پنجابی چ یار بیلی تارے کی کہتے ہیں سجن بیلی یار دوست رفیق ساتھی یہ آتے نا صاحب کا مینا سجن صاحب کا مینا یار صاحب نے دوست غار کا مینا غار رب نے فرمایا ابو بکر میرے سونے کا یار غار ہے یہ یار غار رب نے فرمایا تو ثانی یہ بھی رب نے فرمایا شرپور شریف ثانی صاحب ہے علی پور شریف ثانی صاحب نے انہوں نے ثانی کنے کیتا ہے انہوں نے مریدہ نے کیتا ہے یہ دیکھا نا کہ میاں
غلام اللہ صاحب میاں شیر محمد صاحب دے نقش قدم دے نے کہنے ثانی صاحب ہے، یہ ثانی ہے میاں شیر محمد دے، یہ علی پوری شریف دے ثانی صاحب نے، یہ لوکاں نے نام رکھے نے، انہوں نے ثانی لوکاں نے کیا، انہوں نے ثانی پیرا نے کیا، انہوں نے ثانی مریداں نے کیا، انہوں نے ثانی علماء تے مولویا نے کیا، تے صدیق اکبر ثانی رسول پاک نو اللہ پاک دی ذات پاک نے فرمایا، سبحان اللہ، انہوں نے اللہ پاک نے ثانی فرمایا، سبحان اللہ، دیکھ لو ایڈی شان ہے، لوکاں نو لوکی ثانی کہن تے صدیق اکبر اللہ ثانی کہے، آہا کہ تو ثانی ہو، یہ انہوں نے ثانی بنانے واسطے تے یار غار بنانے واسطے اللہ پاک نے ہجرت ادھر کرائی، پہلے ادھر جاؤ تے پھر مدینہ شریف جاؤ تاکہ اوتھے قرآن دی یاد اترے، کیونکہ قرآن مجید یکدم نہیں آیا، تھوڑا تھوڑا کر کے آیا، تے تھوڑا تھوڑا کس طرح آیا وے کہ آپ سرکار صلی اللہ علیہ وسلم میدان جنگ گئے اتھے قرآن شریف آ گیا، آپ سرکار غار چ گئے اتھے قرآن شریف آ گیا، آپ سرکار صلی اللہ علیہ وسلم بستر شریف تو تشریف لے اتھے قرآن شریف آ گیا، آپ سرکار صلی اللہ علیہ وسلم مجلس گئے اتھے قرآن شریف آ گیا، آپ سرکار صلی اللہ علیہ وسلم نے آسمان اور تکیا تو قرآن شریف آ گیا، سبحان اللہ، حدیث بھی جانا ہے قرآن پاک جانا ہے، نبی صلی اللہ علیہ وسلم جس لیے رات آرام فرمانے سے لیٹے نے کر کے استراحت فرمان واسطے کنا سونا بستر ہوئے گا کہ نصیبہ جسے زور لیٹے ہونے، تجد ہوئی تو آپ اٹھے، جس نے اٹھے نا تو اللہ پاک نے قرآن اتارتا، اللہ زی یرا کہیں نہ تکو، سونے مابو تسی اٹھتے ہو میں تانو ویکھنا، تسی اٹھتے ہو میں تانو، اللہ زی یرا کہیں نہ تکو، جس ویلے تسی اٹھتے ہو میں تانو ویکھنا، تو اس لیے آپ مدینہ شریف تشریف لے آئے نا تو آپ صلی اللہ علیہ وسلم ذات پاک نے مسجد قبلہ تین چ نماز پڑھی، دو قبلے والی مسجد، تورات شریف جی ہے کہ جی آخری نبی ہون گے نبی قبلہ تین ہون گے، نبی یعنی دو قبلے والے نبی، کائنات ایکو مسجد ہے یہ دو قبلے والی مسجد ہے، وہ مدینہ شریف سے گئے، یعنی مسجد اقصی بھی قبلہ تو بیت اللہ شریف قبلہ، آپ اسے نماز پڑھا رہے سن نا ادھی نماز پڑھا لی تو پھر آپ نے آسمان وال تکے، پھر تکے نماز پڑھ دی ہوئی ہے نا تو تکی دا کتے سجدے دے مقام تے، تو آپ سرکار صلی اللہ علیہ وسلم اتنے تک دینے پہ کڑی کڑی تک دینے پہ، اللہ پاک نے ویکھ لیا میرا سونا اتنے تک دینے پہ، فرمایا قد نرا تقلب وجھک فی السماء، اے محبوب علیہ الصلوۃ والسلام تُس آسمان وال وین دے ہو اسی تارے وال وین ہے، قد نرا تقلب فی السماء فلنولینک قبلۃ ترضاها، آپ تکے کہ یا اللہ قبلہ بدلا دے، فرمایا سونے بدلا دیں گے بدلا دیں گے، اب پھر تکے کہ یا اللہ ہنے بدلا، پہلے تکے قبلہ بدلے، پھر آپ نے قبلہ بدلا، پھر تکے، پھر تکے کہ یا اللہ تو ہنے بدلا دے، فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ، سونے ہونے کی بلال منہ کر لو، سبحان اللہ، ویکھو محبوباں دی مرضی تے قبلے بدلائے جاندے نے، محبوب دے پاک اشارے تے سجدے کروائے جاندے نے، لب ہلے نہیں لب ہلے نہیں ہاتھ چائے نہیں، کیونکہ قیام سی نا تو قیام بھی جنج نہیں کری دا، جنہیں قیام بھی جنج کرنا سمجھے انہوں پتہ نہیں کیا بچا رہے ہیں، گل سمجھے ہو کی سمجھے بھلا دس نہیں، تین نمبر اشا کے نا، لب ہلے نہیں ہاتھ چائے نہیں، لب ہلے نہیں ہاتھ چائے نہیں، ایویں ایویں کا کی مطلب ہوتا ہے، ایویں یہ بائی چانس ایک ہوتا ہے، بس ایویں نہیں کا کام، یہ کام ایویں نہیں، یہ پلاننگ ہے، پہلے تاریخ فرمائی، میں کہا جی ہفتے میں خالی نہیں تھی، چلو منگل ہی آ جا، ہاں جی یہ پھر بڑا پروگرام بنیا، اشتہار چھپے، ہاں جی پھر بوہیں دروازے لگے، یہ ہے ارادہ، ارادہ تن ہے جو ہے، اتنے آپ نے صابر سکھایا نہیں کہ صحابہ میں انج کرنا تو انج کرنا نہیں، کوئی سکھایا سکھایا نہیں،
دکھانا سی کہ میرے غلام کی ہو جائے. آپ نے ادھی نماز پڑھ لی تو مڑ کے آسمان میں تکڑ شریف پہ تو آپ جی اتنے تکتے پہ تو پھر دل خیال آیا قبلہ بدل جائے. لب ہلے نہیں ہاتھ چائے نہیں ایویں رخ دا رخ بدلایا سی اے تیری فطر دعا دیوا دے پہ توڑ چڑھائے جاندے نے ویکھو محبوباں دی مرضی تے قبلے بدلائے جاندے نے. اچھا جنوں کچھ بھی دینا نہ ہوے تے جدی گل وی مننی نہ ہوے پلا پوچھو ہاں ہو جے پلا پوچھو ہاں رب تو اے ہو جے محبوب بنائے جاندے نے. جن کچھ نہ دینا ہوے جی گل نہ مننی ان محبوب بنائی دے او جو چاندے سو ہو جاندا او جو چاندے سو ہو جاندا او جو کہندے رب من لیندا تسی کی لگدے ہو میاں جی کیوں شور مچائے جاندے. محبوب دی گل تے ایک پاسے محبوب دی گل تے ایک پاسے سنو گل محبوب دے نفراں دی سنو گل محبوب دے خاتماں دی فاروق دے لکھیاں رکیاں تے پے نیل چڑھائے جاندے. اللہ پاک نے چونکہ آپ دی شان قرآن شریف اتارنا سی تاں رب کریم غار چلے گیا وگرنا سیدھے چل جائے تو ادھر ابھی دیکھو اسی تارے کو سیدھے ہی آ گئے نا یہ نہیں نہ آ گئے کہ پہلے اسی کہے جناب شیخ پورے وہ بھائی بھلیکھا لگ گیا تمہیں یہ تو بھلیکھا لگ گیا ادھر آؤ یہ سکے کی بن گئے وہ نہیں بھلیکھا لگا ہے یہ کتنے پنڈی پٹی جانا سیدھے پنڈی پٹی آ اتنے بورڈ لگے سن شیخ پورا سکے کی فیصل آباد گوجرا اے پنڈی پٹی پھر پنڈی پٹیاں آئے جلال پور جٹاں پنڈی پٹیاں اپنی منزل تے آ گئے. اچھا وہ آپ نے جانا سے مدینہ شہید چلے گئے غار چ اللہ دے حکم نال غار چ گئے سن تاکہ اے آیت اتنے اتاری جاتی تو جدو مسلمان قرآن شریف پڑھ دے تو نالے پڑھ دے ثانی سن تو صدیق اکبر یاد آنا پھر یار غار کہہ دے پھر حضور صلی اللہ علیہ وسلم سے مدینہ شہید تشریف لے آئے نے آپ سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم و صحابہ نے جلسہ کیتا جلسہ واہ واہ کیا شان جلسہ کیتا آپ سرکار نے جلسہ فرمایا یہ جلسہ فرمایا تو آپ سرکار صلی اللہ علیہ وآلہ مبارک وسلم نے صحابہ کرام نو کٹھیاں کیتا جلسہ کیتا جلسہ کیتا تو آپ نے صحابہ کرام نو تعارف کرایا تو انہاں وچ جناب سیدنا صدیق اکبر تشریف لاتے سن تو آپ نے فرمایا سونے ادھر تے آو نا ذرا ادھر تو میرے کو تے آو نا فرمایا صحابہ کرام سنو پتہ کون ہے کہ فرمایا سنو وہ انت صاحبی فی الغار انتا صاحبی فی الغار و صاحبی للحوز صاحبی للحوز اے ابو بکر صدیق تو غار جی میرا یار ہے تو حضرت کوثر بھی میرا یار ہے تو آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا بندہ روزے دے افطاری کرائے نا افطاری کرائے او دے پچھلے گناہ معاف جی او دے اللہ تعالیٰ جنہ ثواب روزے دار دوں نا ہاں جی انہوں دو جگ تو آزادی ٹھیک ہے نا پھر آپ من اشبا سائم آ جڑا بندہ روزے دار نو رج کے کھوائے پہلے افطاری کرائے پھر روٹی کھوائے جڑا بندہ روزے دار نو رج کے روٹی کھوائے آگا کریم فرماتے ہیں صلی اللہ علیہ وسلم سقاہ اللہ تعالی من حوضی شربا اج انہیں کسی بندے روٹی کھوائی ادھر جایا ہوئے کل قیامت دیہڑا ہوئے گا تو جنہیں میرے کسی امتی نو رج کے کھانا کھوایا ہوئے گا افطاری کرائی ہوئے گی نا کل قیامت دے دیارے اللہ کریم خود ان میرے حوضے کو سے جو پانی ملائے گا. تو اوتے دے صدیق اکبر بیٹھے ہونے نے اوتے دے اب وہ صدیق بیٹھے ہونے بڑے گا کی ہوتے میرے ایک بندہ کہندا ہے یوسف صاحب تسی میرے پتر دے ویاہ تے آنا ہے تے میں او انہوں بلائی انہوں کی نام دا ارشد نو بلائی کہندا انہوں کی بلائی
ਉਹ ਮੈਂ ਮੇਰੇ ਤਾਂ ਹੋਸ਼ ਨਾ ਬੋਲ, ਮੈਂ ਉਹਨੂੰ ਵੀ ਬਣਾਉਣਾ। ਮੈਂ ਕਿਉਂ? ਕਿ ਮੇਰੀ ਤਾਂ ਦੁਸ਼ਮਣੀ ਹੈ, ਉਹ ਆਏਗਾ ਤਾਂ ਮੈਂ ਨਹੀਂ ਆਉਣਾ। ਮੈਂ ਨਹੀਂ ਆ, ਤੁਹਾਡੀ ਮੈਂ ਸੁਲਾਹ ਕਰ ਲਓ, ਸੁਲਾਹ ਕਰ ਲਓ। ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਜਿੱਥੇ ਆ ਤਾਂ ਮੈਂ ਉੱਥੇ ਜਾਣਾ ਨਹੀਂ। ਕਿਉਂ? ਮੇਰਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ, ਅਤੇ ਜਿਹੜਾ ਸਰ ਸਦੀਕ ਅਕਬਰ ਦੁਸ਼ਮਣ ਹੈ, ਉਹਨੇ ਉਸ ਕੁਛ ਜਾਣੇ ਨਹੀਂ, ਛਿੱਤਰ ਹੀ ਫਿਰਨੇ। ਉਹ ਤਾਂ ਉਹਨੇ ਜਾਣਾ ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਯਾਰ ਨੇ, ਹੈਂ। ਤੁਸੀਂ ਉਹਦੇ ਇੱਥੇ ਆਏ ਹੋ ਨਾ, ਸਭ ਦਾ ਸਮਝ ਕੇ ਆਇਆ ਉਹਨਾਂ ਨੇ, ਸਾਡੇ ਪੀਰਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ, ਹੈਂ ਕਿ ਨਹੀਂ? ਤਾਂ ਮੈਂ ਤਾਂ ਵੈਸੇ ਹੀ ਹੋ ਚੁੱਕੇ ਨੇ ਬੁਲਾਇਆ, ਤਾਂ ਤੁਸੀਂ ਆ, ਤੁਸੀਂ ਇਹਨੂੰ ਵੇਖਣਾ। ਮੈਂ ਤਾਂ ਵੈਸੇ ਆਇਆ ਤਾ, ਮੈਂ ਨਾ ਵੀ ਹਾਂ, ਤੁਸੀਂ ਫਿਰ ਵੀ ਆਉਣਾ ਸੀ। ਹੈਂਜੀ, ਇਹ ਤਲਕ ਅਤੇ ਨਿਸਬਤ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਨੇ ਇਸ ਗੱਲ ਫਰਮਾਇਆ, ਦੁਆ ਕਰੋ ਇਹ ਦਿਨ ਸਿਰਾਤ ਅਲ ਮੁਸਤਕੀਮ ਸਿਰਾਤ ਅਲ ਲਜ਼ੀਨ ਅਨਅਮਤ ਅਲੈਹਿਮ, ਯਾ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਰਾਹ ਚਲਾ ਜਿਹਨਾਂ ਤੂੰ ਕੀ ਕੀਤਾ ਹੈ, ਇਨਾਮ ਕਿਹਨੇ ਕੀਤਾ ਹੈ? ਅੱਲਾਹ ਦੇ। ਕਿਹਨਾਂ ਦੇ? ਅੰਬੀਆ, ਸਿੱਦੀਕੀਨ, ਸ਼ੋਹਦਾ ਅਤੇ ਸਾਲਿਹੀਨ। ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਨਾਲ ਯਾਰੀ ਲਾਓ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਯਾਰੀ ਲਾਓ, ਅਤੇ ਜਿੱਥੇ ਯਾਰੀ ਲਾਓਗੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦਾ, ਯਾ ਅਯੂ ਅੱਲਾ ਜ਼ੀਨ ਅਮਨੁ ਤਕੁੱਲਾ ਵਕੂਨੁ ਮਾ ਸਾਦਿਕੀਨ, ਕੂਨੂ 119 ਨੰਬਰ ਆਇਆ ਅਤੇ 11 ਪਾਰਾ ਅਤੇ ਸੂਰ ਤੌਬਾ ਸ਼ਰੀਫ, ਕੂਨੂ ਅਤੇ ਸਾਦਿਕੀਨ ਦੇ ਇਮਾਮ ਨੇ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ। ਜਿਹੜਾ ਮੋਮਿਨ ਹੋਏਗਾ ਉਹ ਸਿੱਧੀ ਕੇ ਮੁਹੱਬਤ ਕਰੇਗਾ, ਜੇ ਮੁਹੱਬਤ ਕਰਿਆ ਤਾਂ ਉੱਥੇ ਜਨਤ ਨੂੰ ਨਾਲ ਹੋਏਗਾ। ਕੂਨੂ ਮਾ ਸਾਦਿਕੀਨ, ਜਿਹੜਾ ਇੱਥੇ ਸਾਥ ਹੈ ਉੱਥੇ ਵੀ ਸਾਥ ਹੈ। ਇਬਨ ਮਾਜਾ ਸ਼ਰੀਫ ਦੀਸ਼ੀ ਗਾਉਂਦੀ ਹੈ ਕਿ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਹਾੜੇ ਲੈਣ ਲੱਗੀ ਹੋਏਗੀ ਦੋਸਤੀਆਂ ਦੀ, ਦੋਸਤੀਆਂ ਦੀ ਲੈਣ ਲੱਗੀ ਹੋਏਗੀ, ਅਤੇ ਕੋਲੋਂ ਇੱਕ ਦਰਵੇਸ਼ ਅੱਲਾਹ ਦਾ ਬੰਦਾ ਗੁਜ਼ਰੇਗਾ, ਉਹ ਲੈਣ 'ਚ ਖਲੋਤਿਆਂ ਬੰਦੇ ਬੰਦਾ ਕਹੋ, ਬਾਬਾ ਜੀ ਗੱਲ ਸੁਣਨਾ, ਇਹ ਬਾਬਾ ਜੀ ਉਹ ਮੀਆਂ ਦੀ ਗੱਲ ਸੁਣੋ, ਅਬੇਲੇ ਖੈਰ ਹੈ, ਇਹ ਮੀਆਂ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਸਿਆਣਾ ਨਹੀਂ ਹੈ, ਕੌਣ ਹੈ ਤੂੰ? ਉਹ ਮੀਆਂ ਜੀ ਸਾਡੇ ਪਿੰਡ ਆਏ ਸੋ ਤੁਸੀਂ, ਪਿੰਡ ਉਹ ਕਿਹੜੇ? ਉਹ ਇਹ ਸੁੱਖੇ ਕਿਹਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਪਿੰਡ ਸੀ, ਜਾਂ ਕੋਈ ਪਿੰਡ ਦਾ ਨਾਂ ਲੈਣਗੇ, ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਦਾ ਕੀ ਨਾਂ? ਹੈ ਚੌਧ ਬਹਾਦਰ, ਉਹ ਜ਼ਰੂਰ ਪਿੰਡ ਆਏ ਸੋ ਸਾਡੇ, ਬਹਾਦਰੇ ਪਿੰਡ ਆਏ ਸੋ ਤੁਸੀਂ। ਅੱਛਾ, ਉੱਥੇ ਨਾਂ ਕੀ ਹੈ? ਇਹ ਮੇਰਾ ਸਰਾਜ ਦੀ ਨਾਂ ਜੀ, ਸਰਾਜ। ਉਹ ਸਰਾਜ ਦੀ ਨਾਂ, ਉਹ ਤੇਰਾ ਭਰਾ, ਉਹ ਤੁਸੀਂ ਤਾਂ ਖਲੋਤਿਆ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਜ਼ਰੂਰ, ਬਸ ਥੋੜ੍ਹੀ ਗੜਬੜ ਹੋ ਗਈ ਸੀ, ਗੜਬੜ ਹੋ ਗਈ ਸੀ, ਕੋਈ ਗਲਤੀਆਂ ਸ਼ਲਤੀਆਂ ਹੋਈਆਂ, ਤਾਂ ਸਜ਼ਾ ਵਾਸਤੇ ਰੱਬ ਨੇ ਖਿਲਾ ਰਿਹਾ, ਦੋ ਸੌ ਕਿਲੋ ਭੇਜਿਆ ਰਸਤੇ ਮੈਨੂੰ। ਅਤੇ ਹਜ਼ੂਰ ਹੀ ਗੱਲ ਕਰਾਂ ਤੁਹਾਨੂੰ, ਮੈਂ ਕਿ ਇਹ ਬਿਜਲੀ ਗਈ ਸੀ ਅਤੇ ਮਸਜਿਦ ਟੈਂਕੀ ਵੀ ਬੰਦ ਸੀ, ਪਾਣੀ ਟੂਟੀਆਂ ਸੁੱਕੀਆਂ, ਪਿੰਡ 'ਚ ਪਾਣੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਘਰ ਪਾਣੀ ਗਿਆ ਸੀ, ਅਤੇ ਮੈਂ ਲੋਟੇ 'ਚ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਵਜ਼ੂ ਕਰਾਇਆ ਸੀ। ਅਤੇ ਜਨਾਬ ਫਿਰ ਠੰਡਾ ਪਾਣੀ ਪਿਆਇਆ ਸੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ, ਹਾਂਜੀ ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਠੰਡਾ ਪਾਣੀ ਪਿਆ ਸੀ, ਤੁਹਾਨੂੰ ਵਜ਼ੂ ਕਰਾਇਆ ਸੀ। ਓਏ ਉਹ ਸਰਾਜ ਦੀਨਾ, ਮੈਨੂੰ ਯਾਦ ਆ ਗਿਆ, ਤੂੰ ਮੈਨੂੰ ਵਜ਼ੂ ਵੀ ਕਰਾਇਆ ਅਤੇ ਠੰਡਾ ਪਾਣੀ ਪਿਆਇਆ, ਅਤੇ ਹਜ਼ੂਰ ਹੁਣ ਤਾਂ ਮੈਂ ਮੁਸੀਬਤ ਫਸਿਆ, ਮੇਰਾ ਮੇਰੀ ਮਦਦ ਕਰੋ ਹੁਣ, ਇਹ ਕੀ ਹਜ਼ੂਰ ਮੈਨੂੰ ਛੁਡਾਓ ਨਾ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ, ਇਹ ਛੁਡਾਓ ਮੈਨੂੰ ਫੜਿਆ ਇਹਨਾਂ ਨੇ ਦੋਰੇ ਸੁੱਟਣ ਵਾਸਤੇ। ਅਤੇ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਦਰਵੇਸ਼ ਬੰਦਾ ਕਹੇ, ਯਾ ਅੱਲਾ ਇਹਨੇ ਮੈਨੂੰ ਤੇਰਾ ਯਾਰ ਸਮਝ ਕੇ ਪਾਣੀ ਪਿਆਇਆ ਸੀ, ਤੇਰਾ ਬੇਲੀ ਸਮਝ ਕੇ ਪਾਣੀ ਪਿਆਇਆ ਸੀ, ਅਤੇ ਤੂੰ ਬੇਲੀ ਦੀ ਲਾਜ ਰੱਖਣਾ, ਅਤੇ ਬੋਲਿਆ ਕਿ ਇਹਨੂੰ ਨਾਲ ਭੇਜ ਦੇ ਮੇਰੇ ਜੰਨਤ ਦੇ, ਰੱਬ ਕਰੀਂ ਦੇ ਮਬੂ ਫਰਮਾਨ, ਰੱਬ ਫਰਮਾਇਆ ਚਲੋ ਨਾ ਤੂੰ ਜੰਨਤ ਹੀ ਲੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਇਹ ਪਾਣੀ ਪਿਆ ਵੀ ਨਹੀਂ ਬੇਕਾਰ ਜਾਣਾ, ਪਾਣੀ ਪਿਆ ਵੀ ਬੇਕਾਰ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਅਤੇ ਖਾਣਾ ਖਵਾਇਆ ਵੀ ਬੇਕਾਰ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਅਤੇ ਵਜ਼ੂ ਕਰਾਇਆ ਵੀ ਬੇਕਾਰ ਨਹੀਂ ਜਾਣਾ। ਰੱਬ ਨੇ ਕਿਹਾ ਕੂਨ ਮਾਂ ਸਾਧ ਦੇ ਕੇ ਸੱਚਿਆਂ ਸੰਗ ਲੱਗ ਜਾਓ, ਚੰਗਿਆਂ ਦੇ ਲੜ ਲੱਗਿਆਂ ਮੇਰੀ ਚੋਰੀ ਫੁੱਲ ਪਏ, ਅਤੇ ਮੰਦਿਆਂ ਦੇ ਲੜ ਲੱਗਿਆਂ ਅਗਲੇ ਵੀ ਲੁੜ ਗਏ। ਇਹ ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਨੇ ਪਿਆਰ ਹੈ ਨਾ, ਪਿਆਰ ਇਹ ਬੜਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ, ਪਿਆਰ ਅੱਲਾਹ ਨੂੰ ਪਿਆਰ ਪਸੰਦ ਹੈ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਹੋ ਜਾਓ ਇੱਕ, ਹੋ ਜਾਓ ਪਿਆਰ ਕਰੋ, ਮੁਹੱਬਤਾਂ ਕਰੋ, ਹੈ ਜੀ, ਅਸ਼ਿਦੌਲ ਕੁਫਾਰ ਹੋ ਜਾਓ, ਰੋਹਮਾ ਬਹਿਨੋਮ ਹੋ ਜਾਓ, ਆਪਣੀ ਸ਼ੀਰ ਸ਼ਕਰ ਹੋ ਜਾਓ, ਪਿਆਰ ਕਰੋ, ਵੱਡਾ ਛੋਟੇ ਦਾ ਇਤਰਾਮ ਪਿਆਰ ਕਰੇ, ਛੋਟਾ ਵੱਡੇ ਦਾ ਇਤਰਾਮ ਕਰੇ, ਇੱਕ ਦੂਜੀ ਇੱਜ਼ਤ ਕਰੋ, ਹੈ ਜੀ। ਇਸਲਾਮ ਇੱਜ਼ਤ ਸਿਖਾਉਂਦਾ, ਤਮੀਜ਼ ਸਿਖਾਉਂਦਾ, ਸ਼ੌਰ ਸਿਖਾਉਂਦਾ, ਹਦਾਇਤ ਦਿੰਦਾ, ਇਸਲਾਮ ਇਮਾਨ ਅਤੇ ਨੂਰ ਦਿੰਦਾ, ਇਸਲਾਮ ਝਗੜਾ ਅਤੇ ਫਸਾਦ ਨਹੀਂ ਸਿਖਾਉਂਦਾ, ਇਸਲਾਮ ਪਿਆਰ ਸਿਖਾਉਂਦਾ। ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ, ਅਲ ਮੁਸਲਿਮੋ ਅਲ ਮੁਸਲਿਮੋ ਮਨ ਸਲਿਮ ਉਲ ਮੁਸਲਿਮੂਨਾ ਬਿਲ ਲਿਸਾਨੀ ਵਜ੍ਹਾ ਦੇ ਹੀ, ਮੁਸਲਮਾਨ ਉਹ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਹੱਥ ਕੋਲੋਂ ਅਤੇ ਜ਼ੁਬਾਨ ਕੋਲ ਦੂਜਾ ਮੁਸਲਮਾਨ ਮਹਿਫੂਜ਼ ਰਵੇ, ਅਤੇ ਜਿਹਦੇ ਹੱਥ ਜਿਹਦੇ ਹੱਥੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਤਕਲੀਫ ਪਹੁੰਚੇ, ਜ਼ੁਬਾਨੋਂ ਤਕਲੀਫ ਪਹੁੰਚੇ, ਉਹ ਕਹਦਾ ਮੁਸਲਮਾਨ ਹੈ, ਉਹ ਕਹਦਾ ਜੀਏ, ਉਹ ਕਹਦਾ ਨਮਾਜ਼ੀ ਹੈ। ਹੈਂਜੀ, ਸਾਡੇ ਨਵੀਂ ਪਾਕ ਨੇ ਤਾਂ ਮੁਹੱਬਤਾਂ ਸਿਖਾਈਆਂ, ਸਾਡੇ ਆਕਾ ਮੁਹੰਮਦ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਮੁਹੱਬਤਾਂ ਸਿਖਾਈਆਂ, ਹਜ਼ੂਰ ਕਰੀਮ ਆਕਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਅਮੀਰ ਗਰੀਬ ਦਾ ਫਰਕ ਨਹੀਂ ਪਾਇਆ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਬੰਦਾ ਹੱਜ ਕਰ ਗਿਆ ਨਾ, ਹੱਜ ਕਰਕੇ ਉਹਨੂੰ ਸਲਾਮ ਕਰਿਆ ਕਰੋ, ਹਾਜੀ ਨੂੰ ਕੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਈ ਮੈਨੂੰ,
ਕਿਹਨੂੰ ਕਿਹਨੂੰ ਸਲਾਮ ਕਰੇਗਾ? ਉਹ ਕੀ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਹੱਜ ਕਰਕੇ ਆਵੇ, ਉਹ 4-5 ਲੱਖ ਰੁਪਇਆ ਲਾ ਕੇ ਆਵੇ, ਅਮੀਰ ਹੋਵੇ ਕਿ ਗਰੀਬ? ਨਹੀਂ ਨਹੀਂ, ਅਮੀਰ, ਗਰੀਬ ਨਹੀਂ। ਅਮੀਰ ਨੂੰ ਭੱਜ ਭੱਜ ਕੇ ਮਿਲਣਾ ਤਾਂ ਗਰੀਬ ਨੂੰ, ਇਹਨੇ ਅਨੋਖਾ ਹੱਜ ਕੀਤਾ, ਸਾਡਾ ਪਿਓ ਵੀ ਹੱਜ ਕਰਕੇ ਆਇਆ ਸੀ, ਇਹ ਅਨੋਖਾ ਜਿਹਾ ਕੀਤਾ, ਮੇਰਾ ਪਿਓ ਵੀ ਹੱਜ ਕਰਕੇ ਆਇਆ ਸੀ, ਅਤੇ ਤੇਰੇ ਘਰ ਹੱਜ ਹੋਇਆ ਜੇ ਤੂੰ ਹੱਜੀ ਤੂੰ। ਆਗਾ ਕਰੀਮ ਸੱਲਾ ਸੱਲਮ ਨੇ ਅਮੀਰ ਗਰੀਬ ਦਾ ਫਰਕ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਫਰਮਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੱਜ ਕਰਕੇ ਆਏ, ਪਿੰਡ 'ਚ ਆਵੇ, ਸ਼ਹਿਰ 'ਚ ਆਵੇ, ਬਸਤੀ 'ਚ ਆਵੇ, ਮੁਹੱਲੇ 'ਚ ਆਵੇ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੱਜ ਕਰਕੇ ਆਵੇ ਉਹਨੂੰ ਸਲਾਮ ਕਰੋ, ਭਾਵੇਂ ਉਹ ਗਰੀਬ ਹੈ ਅਤੇ ਭਾਵੇਂ ਅਮੀਰ ਹੈ। ਇੱਕ ਹੀ ਮੁਹੱਬਤ ਸਿਖਾਈ ਆਪ ਸਰਕਾਰ ਸੱਲਾ ਸੱਲਮ ਨੇ, ਅਤੇ ਮੇਰੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਹੋ ਜਾਏਗੀ। ਜਿਸ ਵੇਲੇ ਫੌਤ ਹੋਏ ਗਵਰਨਰ ਸਾਹਿਬ, ਅਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਨੇ, ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੇ, ਪੁੱਤਰਾਂ ਨੇ, ਬੇਲੀਆਂ ਨੇ, ਸਾਂਢੀਆਂ ਗੁਆਂਢੀਆਂ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਕਬਰ ਜੋ ਸੀ ਖਵਾਜਾ ਨਿਜ਼ਾਮ ਔਲੀਆ ਨਾਲ ਬਣਾਈ, ਕਬਰ ਬਣ ਗਈ, ਰਾਤ ਪਈ ਅਤੇ ਸਾਰੇ ਸੁੱਤੇ ਆਪਣੀ ਬਿਠਾਈ, ਅਤੇ ਉਹ ਬਾਬਾ ਨਿਜ਼ਾਮ ਦੀ ਰੋਲ ਨੇ ਦੇਖਿਆ, ਖਵਾਜਾ ਨਿਜ਼ਾਮ ਦੀ ਔਲੀਆ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਖੜ੍ਹੇ ਨੇ, ਅਤੇ ਮੁੜ ਕੇ ਦੁਆ ਕਰਨ ਲੱਗ ਪਏ, ਯਾ ਅੱਲਾ, ਯਾ ਅੱਲਾ, ਯਾ ਅੱਲਾ, ਇਹਦਾ ਬੰਦੇ ਨਾ ਇਹ ਮੇਰੇ ਨਾਲ ਜਿਹਨੇ ਕਬਰ ਬਣਾਈ ਹੈ, ਇਹਨੇ ਮੈਨੂੰ ਤੇਰਾ ਬੇਲੀ ਸਮਝਿਆ, ਤੇਰਾ ਦੋਸਤ ਸਮਝਿਆ, ਤੇਰਾ ਦੋਸਤ ਸਮਝ ਕੇ ਅਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਇਹਨੇ ਕਬਰ ਬਣਵਾਈ ਹੈ, ਅਤੇ ਉਹਦਾ ਮਕਸਦ ਸੀ ਕਿ ਮੈਂ ਬਖਸ਼ਿਆ ਜਾਵਾਂ, ਅਤੇ ਯਾ ਅੱਲਾ ਇਹ ਮੈਂ ਜਿਹੋ ਜਿਹਾ ਵੀ ਹਾਂ ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਹੈ ਨਾ, ਅਤੇ ਮੈਨੂੰ ਤੇਰਾ ਦੋਸਤ ਹੀ ਸਮਝਣਾ ਨੇ, ਅਤੇ ਤੂੰ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਿੰਦ ਬਖਸ਼ ਦੇ, ਅਤੇ ਰੱਬ ਨੇ ਹੋਇਆ ਜਾ ਤੂੰ ਕਿਹਾ ਤਾਂ ਮੈਂ ਬਖਸ਼ ਦਿੱਤਾ। ਨਬੀਆਂ ਅਤੇ ਵਲੀਆਂ ਦੇ ਦਰ 'ਤੇ ਮਕਬੂਲ ਦੁਆਵਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਹੜ ਵਗਦੇ ਨੇ ਜਦੋਂ ਹੰਝੂਆਂ ਦੇ, ਫਿਰ ਮਾਫ ਖਤਾਵਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਦੀਵਾਨੇ ਨਹੀਂ ਇਹ ਦਾਨੇ ਨੇ, ਦੀਵਾਨੇ ਨਹੀਂ ਇਹ ਦਾਨੇ ਨੇ, ਉਹ ਜਿਹੜੇ ਦਰ ਵਲੀਆਂ 'ਤੇ ਜਾਂਦੇ ਨੇ। ਦੀਵਾਨੇ ਨਹੀਂ ਇਹ ਦਾਨੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਦਰ ਵਲੀਆਂ 'ਤੇ ਜਾਂਦੇ ਨੇ। ਨਬੀਆਂ ਵਲੀਆਂ ਦੇ ਪਾਕ ਬਜ਼ਾਰਾਂ 'ਤੇ ਸਭ ਖਤਮ ਸਜ਼ਾਵਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਲੈ ਫੈਜ਼ ਦਾਤਾ ਅਜਵੇਰੀ ਤੋਂ ਖਵਾਜਾ ਅਜਮੇਰੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਇੱਥੇ ਨਾ ਕਿਸ ਕਾਮਿਲ ਜੋ ਆਵੇ, ਸਭਨਾ ਨੂੰ ਅਤਾਵਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਗੱਲ ਬਨ ਯੂਸਫ ਦੀ ਐ ਵਾਇਜ਼, ਇਹ ਸਭ ਨੇ ਟੁਕੜੇ ਜੰਨਤ ਦੇ, ਐ ਰੋਜ਼ੇ ਵਾਲੀਆਂ ਜਿੰਨੀਆਂ ਵੀ ਧਰਤੀ 'ਤੇ ਥਾਵਾਂ ਹੁੰਦੀਆਂ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਹਾਡੀ ਮੇਰੀ ਹਾਜ਼ਰੀ ਕਬੂਲ ਫਰਮਾਏ, ਆਮੀਨ। ਵਾਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਨਿਲ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ, ਵਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ ਵਰਹਿਮਤੁਲਲਾਹ ਵਬਰਕਾਤੁਹ।